سلام بیننده های عزیز، امیدوارم که جور صحتمند باشین در هر جایی که هستین. خب دوستای عزیز، شما رو خوش آمدید میگیم در یک ویدیو دیگه که ما امروز از خانه خو ویدیو گرفتم که در ویدیو خیلی وقت بود که قد شما گفتم مو خانه نو جور نی، ویدیو شم ایشتادم بخش شما که او زمان که بود جور نشده، که اینالی جور شده، خدا شکر داخل شی، ولی اطراف شی زیاد کار شی منده پیشای خانه، دیگه داخل شی جور شده، ولی فرنیچر شم بیخی شی خلاص نشده دیگه، داخل شی و کار شی البته خلاص شده. خب دوستای عزیز، اینی طرف که مینگرین طرف مهمانخانه ما آمدم. اینی مهمانخانه مثل مهمانخانه افغانستان لی جور کدم دیگه، خیلی کلان خانه آمده دیگه، خیلی خوب روشن است. طرف روز اگر در انگلیس گرمی باشه خیلی خوب روشنه دیگه. البته در انگلیس زیاد گرمی پیدا نمیشه، یک یک روز اگر شانس بایه. خب دوستای عزیز، امیدوارم که از ویدیو از ما خوش بایه، برای شیم خسته کن نشنه دیگه. مثل امی کلچر از مو که در افغانستان داشتی دیگه، ما زیاد خوش دارم که امی کلچر از مو، امی رواج از مو کیپ کنی که در هر جای باشی امونجی مثل افغانستان لی زندگی خود باید پیش ببره. خیلی دوست دارم که دمو طریقه، دمو رواج ما زندگی کنی. عزیزای دل رو، از طرف روز ما ویدیو گرفته دم، اینالی از طرف شاو شم ویدیو گرفتم دیگه. خانه از مو اینی رقم جور شده. امیدواریم که برای شیم خسته کن نشنه. دیگه خیلی دوستایم از ما وقت خواهش کده بود دیگه، معذرت هم می‌خوایم که یک ذره دیر شد، به خاطر که اینجا قرنطین است دیگه، وقت نشد که چی کنم. فرنیچر از این خانه که آدم جور نه، خیلی زیاد فرنیچر هم لازم داشتی، کم بیش خریده، کم بیش منده دیگه. بازم دمی خانه که است یک دنه تی‌وی نداریم، تی‌وی لازم داریم که جایش هم اینجا اشتیم دیگه. امی طرف که است جای تی‌وی اشتیم که متاسفانه تی‌وی ش هنوز نخریده دیگه. خود خانه دیگه وسایلش پوره شده، بازم دیگه وسایل های اتاقای بچه ها که است وسایلش زیاد پوره نشده، خیلی چیزایش منده. خب عزیزان، دیگه اینی که است طرف آشپزخانه موری، اینی شم طرف خانه نشیمن موری، اینی هم که است خانه نشیمنه که از روی روز همینجا میشی. خب دوستای عزیز، امیدوارم که در بخش کامنت نظریات و پیشنهادات و انتقاد خو را همراه از ما شیر کنین، شریک کنین دیگه. اگر خوش شما آمد لطفا لایک کنین، لایک را فراموش نکنین. دوستای عزیز که کسایی که نو جوین میشه، لطفا سبسکرایب را فراموش نکنین. شما خواهش منم که سبسکرایب هم کنین که امی کانال از ما یک کمک پیش بره. جهان سپاس از تک تک شما دوستا که مرا سپورت منین. خب عزیزای دل، دیگه اینی طرف چی موره، طرف حمامی پایین دیگه. اینی که است مرکز گرمیه که اینجی آو گرم موشه. ایشم که است حمامی پایینه. این درگاه طرف آشپزخانه یه دیگه. اینی طرف از طرف چی آمدیم؟ از طرف سالون دیگه. اینی دروازه که است دروازه طرف حیاط موره، این گاردن دیگه. ایم که است جگه صبحانه که جور کنی صبحانه بخوری، جگه زویه، چیرای شی دیگه. ماشاءالله آشپزخانه شم کلانه، خدا شکر زیاد خوب جور شده. از شما خواهش منم که نظریات خو را ما را قد ما شیر کنین د بخش کامنت، دیگه خیلی خوشحال موشم. ای اجاق گاز ای طرف، ای طرف هم که هست داشه، دو تا داش دره، مایکروویش هم ده مابین از هر دو داشه. دیگه ای طرف میز نانخوری ده ای طرف ایشته. دیگه یعنی داینینگ تیبل. ای طرف هم که هسته فریج، یعنی یخچال، فریج فریزره. که طرف طرف سالون و هر دو سالون موری، دستی چپ طرف نشیمن و دست راست طرف مهمانخانه. ایم طرف بال، اتاقای بال موری. دیگه پنج تا اتاق خواب ده بال دره، یک دانه پایین دره. پایین شی بخشش باشه ما فراموش موشده و رایت چی ندم، ریکورد ندم. دیگه ای اتاق اولی که داخل شی موری. اتاقای خواب شم خدا شکر زیاد ریزه نیسته، خوبه، برابر برابر اتاقای خوابم ده. دیگه از خوب شده مینجا کمک، خیلی خانه انگلیس که استه خیلی ریزه ریزه کوچیک کوچیک استه. دیگه خوب شده مو که خانه خریدیم جای زیاد داشته، دیگه پالوی شی زیاد اضافه کدیم. دیگه خدا رو شکر کلان شد. دیگه اینی که استه یک دانه ریزه حمام داخل ازی اتاق خوابه که سویت روم موگه اینجی. دیگه هنی سویت موگه اینجی. دیگه ای طرف که استه طرف اتاق خواب بچه موره. دیگه ای که استه یک دانه حمام دیگه ده بالایه برای بچه ها. خب دوستای عزیز، دیگه امیدوارم که نظریات خو ده بخش کامنت همراه از ما شیر کنین. دیگه یک اتاق خواب دیگه اینجا. ای دیگه طبقه بالایه، ای منظره پیش خانه یه. دیگه نفرم پیش خانه را کار مونه، دیگه پیش خانه کار شی زیاد منده. منظره بروز دانورسی خواب که سیل کنی خیلی خوب منظره داره هر دو طرف. دیگه خانم که است خوب ده خیلی منطقه خوب جایه، ده خیلی خوب آوانا خانه خوب شه. دیگه پیش رو، پشت سر بیخی شی خوب منظره ده. باز اینجا یک اتاق خواب دیگه که اتاق خواب ریزه دختر مه. یک اتاق خواب دیگه ای طرف شه. دیگه یک اتاق ای طرف جور کدیم که کتابخانه یه. دیگه کتابخانه جور کدیم برای بچه ها، برای درس خواندن ازینا. دیگه وسایل ازیم که کتاباش هم هنوز ایشته نشده، وسایلش خیلی تیت و واده، بخشش باشه، یک ذره جمع و جور نیسته دیگه، به خاطر که هنوز آماده نشده برای درس خواندن. دیگه هموطور کم کم وسایلش را آوردیم، کتاباش هم خیلی اینجی منده که نچیندیم. خب عزیزای دل، دیگه از این بیشتر وقت شما رو نمیگیرم. تا دیگه ویدیو را به الله پاک میسپارم. خدا یار و نگهدار همه شیم.